بالکل سٹارٹنگ جیڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، او اس نی کٹنگ وی ہوئی گئی ہے۔ تساں تکنے لگے اس نا نشان جیڑا نا انہاں لائی چھوڑیا ہوا ہے۔ اے پورا، اے دیکھو۔ اے ایکسپینشن جوائنٹ نی کٹائی جیڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اور اس ویلے تساں دساں نا، تاں بالکل جناب میرپور نا یا انٹری ہے نا پوائنٹ، اس نے کول آئی گئے نا، دیکھو۔ ٹھیک ہے، پہلا ایکسپینشن جوائنٹ جیڑا او بالکل دروازے نے باہر ہے، اور اے دوسرا ایکسپینشن جوائنٹ جیڑا تساں تکن لگے ہوئے ہو۔ اے پوری سائیڈ جیڑی ہے نا ہاف کٹنی شروع کیتی سی، اور ادھروں جیڑا نا میرپور سائیڈ نی بالکل سٹارٹنگ وچ آئی گئے۔ اور اسی دسنے آں کہ جیڑا انہاں فائنل کیتے آ، اس نی کٹائی جیڑی ہے نا او فائنل کری چھوڑی ہے۔ اور ہن اس نی جیڑا نا صفائی وغیرہ ہوسی کہ تساں پتہ نا پانی وغیرہ لائی کے اس کی واش کرنے۔ اس سائیڈ پر علیحدہ ٹیم لگی ہے جناب سریے نی، اور بہت تیزی نال کم کنٹینیو ہے۔ بیس نا جالا بھی بنی گیا، اور سائیڈاں پر بھی تکن لگے اس کہ سریا جیڑا نا او کنٹینیو لگن لگیا ہے۔ افتتاحی تختی بالکل جناب اسے طرح ہی اجے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 28 جون اور دن ہے اتوار نا، اور اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ بالکل جناب بیک گراؤنڈ تساں کی نظر آئی رہی ہے پلی، اے بالکل پہلے پلی جیڑی ہے نا اسلام گڑھ سائیڈ پر اگر اچھو تے اے اچھنی ہے، اور اس نی بیس تساں کی پتہ کہ ورکنگ کنٹینیو ہے، اور جیڑا ڈیک بنانے نا کم ہے جیڑا اس کی سٹارٹ کیتے نے۔ بیس وچ جیڑا نا پہلے دیوار بناسن، اس نی کنکریٹ کل ہوئی سی، اور اج اس ویلے اتھا کیا کم ہوئی رہیا ہے، جلی کے تساں کی دسنے آں۔ اور فیر ادھروں جو اساں تساں کی لئی کے انشاءاللہ ٹاپ اپر اور ایکسپینشن جوائنٹس نی جیڑی کٹنگ ہے، او کتھے تک پہنچی ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اور فیر اینڈ جناب میرپور سائیڈ نا جیڑا سٹارٹنگ پوائنٹ ہے نا، اس نے اپر وی جاساں اور ادھروں دساں کہ جناب نالی نا کم کتھے تک پہنچیا۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو تاکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ تساں کی سب تو پہلے ملی سکے۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ویلاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، فائنلی پہنچے آئے ہاں اسلام گڑھ سائیڈ پر، اور اس سائیڈ پر اج کیا ورکنگ ہوئی رہی ہے، کل تساں دسیا سی کنکریٹ پروسیس، ٹھیک ہے، اور اس نے تساں دسیا سی کہ اس پوری سائیڈ پر دیوار بنانے واسطے نا اس جگہ پر لئی کے اور اس جگہ تک، تاکہ اس نی بیس جتنا بھی یہ ڈیک بنسی نا، اس نی تھلے رکاوٹ ہوئی جاوے۔ یہ تھلے ایک لیئر جیڑی ہے نا، اس نی کھدائی کری کے مڑی کے اس نے اندر پتھر پائے اور سریا وغیرہ لائی کے فیر مڑی کے اس نے اندر کنکریٹ کیتی ہے نے، اور کنکریٹ شامی فائنل ہوئی گئی سی۔ ہن اس نے اوپر مزید اس کی ہائٹ دینے واسطے اس نے سامنے تکن لگے ہو مزید پتھر جیڑے نا، اے اوپر بندے لگے ہوئے نے۔ اے دیکھو اس جگہ پر، اور ادھروں پتھر جیڑے نا تھلے روڑن لگے نے، اے سارے پتھر انہاں کڈے نے، اور اس سائیڈ پر بھی بندے اندر ہن۔ اے تکنے پے ہو، ادھر بھی جیڑے پتھر ہن نا، او بیس وچ ادھر سٹن لگے نے، اور جس لے اے سارے پتھر مکمل ہوئی جاسن، فیر دوبارہ اس نے اوپر جیڑا دوسرا سٹیپ ہے نا، او لگسی، اور او لائی کے فیر اس نے اوپر سریا نال لائی کے اور کنکریٹ وغیرہ پاسن، تاکہ اس کی رکاوٹ ہوئی جائے اور ادھروں اے سکپ نہ ہوئی سکے۔ فیر اس تو بعد فیر اے جیڑا پورا اٹ ہے نا، اے جیڑا ڈیک بنتے آوے، اے اس کی فیر مڑی کے مرمت کرسن۔ سب تو پہلے اس نی رکاوٹ کرسن۔ اے تکنے پے ہو، بندے اپروں ٹاپ اپروں جیڑا نا پتھر تھلے سٹن لگے۔ اساں اپڈیٹ تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ نی۔ اور اسلام گڑھ سائیڈ اپروں جسلے اساں میرپور سائیڈ اپر اچھنے ہونا تاں رستے چ جناب اے پہلی پلی اچھنی ہے، اور اس تو اگے پھر بیریل کراس کری کے تاں اس تو اگے دوسری پلی اچھنی ہے۔ اے پہلی پلی ہے جیڑی، اے اس نے مناظر ہن، اس نی بیس جیڑی ہے، اس تکن لگے پے ہو۔ اور پہلے ادھروں رستہ بنایا سی نے، رستہ بنائی کے مڑی کے اے جیڑی سائیڈاں پر تکن لگے ہو، پتھر جیڑے نے سارے سکپ ہوئی گئے نے، تکن لگے اپروں مٹی جیڑی ہے نا کتنی زیادہ بہی گئی سی۔ اس کی سیٹ کرنے واسطے پہلے فی الحال اس سائیڈ پر رکاوٹ بنان لگے ہن، پھر پارلی سائیڈ نی رکاوٹ بناسن اور ادھروں پھر اسے طرح پورا اٹ جیڑا نا اپر تک بناسن، تاکہ اے جیڑے پلر ہن نا، اے سیف رہون اور پانی اس نے نال لگیا وی تے اس کی نقصان نہ پہنچائے یا تھلے رڑی نہ سکے، کیونکہ اس تو پہلے جیڑا نا اس نی بیس وچ بالکل ایسے طرح مائنر جیڑا نا اے لگے سن پتھر، تاکہ جسلے دوبارہ اس نے نال پانی لگنا رہیا نا تے پھر اے سارے رڑی گئے۔ حالانکہ اس سائیڈ پر تکن لگے ہو، اس طرح کنکریٹ ہوئی وی سی۔ او سائیڈ جیڑی ہے نا، او تقریباً سیف ہے، لیکن اے آلا جیڑا ایریا نا، کیونکہ پانی اچھنا وا اس سائیڈ اپروں، اور اتھا جسلے ٹکرانا ہے نا، تے اس لے پھر اے جگہ جیڑی ہے نا، اے بہی جانی ہے۔ اے ساری اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے میں اسلام گڑھ سائیڈ اپروں، ڈرون شاٹ وی تساں کی دسے ن پلی نے وی، اور بیس آلی سائیڈ اپروں جناب کم جیڑا نا تساں تکن لگے ہو اس ویلے۔ اور ادھروں جناب اج ولاگ سٹارٹ کری کے ہن جاساں انشاءاللہ میرپور سائیڈ، اور ادھر نی اپڈیٹ وی تساں نال شیئر کرنے آں پھر۔ دوواں سائیڈاں پر سیم صورتحال ہے، جس طرح ادھر تساں تکن لگے ہو نا، بیٹھی ہے ساری جگہ، گیپ آئی گیا ہوا ہے۔ ایہہ ہے جی سیم صورتحال پارلی سائیڈ ہے، اور اس سائیڈ پر لگنا کہ زیادہ گیپ آئی گیا ہوا ہے۔ اور انہاں کی سیف کرنے واسطے دوواں پلراں کی اے سارا جیڑا نا ورک اتھا کنٹینیو ہے۔ اور تساں کی ڈرون نال شاٹ وی دسے ن۔ تے اچھو ہن جلنے آں تے تساں کی لئی کے ٹاپ اپر، اور ٹاپ نی جناب اج صورتحال تساں کی دسنی ہے کہ اس سائیڈ پر جیڑا کٹنگ نا پروسیس ہے نا، ایکسپینشن جوائنٹ نا، او کتھے تکر پہنچیا ہوا ہے۔ اور پھر جناب جلساں سٹارٹنگ اچ، اور ادھروں جناب تساں کی دسنی ہے کہ اس ویلے کیا ایکٹیویٹی ہے۔ جی جناب، فائنلی آئی گیا ہن رٹھوا ہریام برج نے بالکل سٹارٹنگ پوائنٹ پر۔ بالکل جی، انٹرنس جیڑی 100 میٹر نی بنائی سی رٹھوا ہریام برج نے افتتاح واسطے۔ اور اتھوں جناب تساں دسنے کیا صورتحال ہے اس نے۔ بالکل سٹارٹنگ جیڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، او اس نی کٹنگ وی ہوئی گئی ہے۔ ایسا میں دیکھن لگے اس نا نشان جیڑا نا، انہاں لائی چھوڑیا ہوا ہے۔ اے پورا، اے دیکھو۔ بالکل اس جگہ پروں رٹھوا ہریام برج سٹارٹ ہو رہیا ہے، یعنی کہ جیڑا 100 میٹر نے ادھر بنایا ہے نا، سٹارٹنگ پوائنٹ جیڑا بنتے آوے، اس نے بالکل پہلا جیڑا اچھنا نا ایکسپینشن جوائنٹ، او اے آلا وے۔ اور اس سائیڈ اپروں جیڑا او بالکل ہن آئی گئے ن سٹارٹنگ اچ، کیونکہ میرا خیال ہے سیکنڈ آلا جیڑا نا، اس نی کٹنگ اس ویلے ہون لگی ہوئی ہے۔ اور ہاف جس طرح کسے نے دسیا سی نا کہ اس نی کٹنگ ہونی پئی ہے، اور ہاف جیڑا نا، اک لائن جیڑی ہے نا، ایلی لائن ہے جیڑی، اس نی ہاف جیڑی ہے نا، او اگے بالکل توڑو توڑ کیتا نے۔ تے اچھا، ہن تساں کی اندروں کولوں ویو تکانے آں کہ اس ویلے کیا صورتحال ہے اور کس طرح جناب انہاں نی کٹنگ ہوئی رہی ہے اور کس طرح مکمل کیتا نے۔ جی ویورز، تو تکن لگے ہو کہ ایکسپینشن جوائنٹ نی کٹائی جیڑی ہے نا، وہ کنٹینیو ہے۔ اور اس ویلے اساں دساں نا، تاں بالکل جناب میرپور نا جیڑا انٹری ہے نا پوائنٹ، اس نے کول آئی گئے نا، دیکھو۔ ٹھیک ہے، پہلا ایکسپینشن جوائنٹ جیڑا ہے، وہ بالکل دروازے نے باہر ہے، اور یہ دوسرا ایکسپینشن جوائنٹ جیڑا تساں تکن لگے ہوئے ہو، اور اس نی کٹنگ جیڑی ہے نا، ہون لگی ہے۔ اس نے پر تساں تک پتہ نا کہ گارڈر جے لگے سن۔ اس ویلے جناب انہاں نی کٹنگ ہون لگی ہوئی ہے، اور فی الحال جس طرح کہ تساں پتہ نا کہ ٹاپ پر ٹوٹلی کٹنگ نا کم جیڑا نا، او کنٹینیو ہے۔ باقی ایکسپینشن جوائنٹس نی فٹنگ جیڑی ہے نا، او اجے تک نہیں ہوئی۔ اے تساں کی میں اگلے جیڑے ایکسپینشن جوائنٹ نا، انہاں نا میں تساں کی ویو تکانا وا۔ اے وی ہاف ہاف جیڑے نا، پوری سائیڈ جیڑی ہے نا، ہاف کٹنی شروع کیتی سی، اور ادھروں جیڑا نا میرپور سائیڈ نی بالکل سٹارٹنگ وچ آئی گئے۔ اور اسی دسنے آں کہ جیڑا انہاں فائنل کیتے آوے۔ اے رٹھوا ہریاں برج نی ٹاپ نا تساں ویو تکن لگے ہوئے ہو، اور ایکسپینشن جوائنٹس نی فٹنگ جیڑی ہے نا، اس نے واسطے کٹائی نا پروسیس، اور پھر مڑی کے اس تو بعد اس نی صفائی وغیرہ ہونی ہے۔ تکو اس نی کٹائی جیڑی ہے نا، او فائنل کری چھوڑی ہے۔ اور ہن اس نی جیڑا نا صفائی وغیرہ ہوسی کہ تساں پتہ نا پانی وغیرہ لائی کنے اس کی واش کرنے ن، اور واش کری کے جناب پھر اس نے اوپر بعد وچ ایکسپینشن جوائنٹ لگسی۔ اور اسے طرح ہاف جیڑا نا او سائیڈ پر رکھیا، کیونکہ ہاف جیڑا نا او لگی جانا، اس تو بعد پھر نیکسٹ جیڑا نا اس کی کٹنے ن اور پھر اس کی لانے ن۔ یہ سیم صورتحال ہے۔ اگلا جیڑا ایکسپینشن جوائنٹ ہے، اس نے بھی یہی ہے، اس کی بھی جناب بالکل اسے طرح کٹنگ کری کے تیار کری چھوڑیا نے، اور ہاف جیڑی سائیڈ ہے نا، او اس کی رکھے نے، کیونکہ گڈیاں پار جانیاں، ٹینکر وغیرہ کھڑنا پینا، پانی نہیں کھڑنا پینا وے۔ اور جس طرح کہ اس انسان تکیا کہ ایکسکیویٹر مشین جیڑی ہے، او بھی اسے سائیڈ پر لے کے گئے سن۔ اور اے جناب ساری اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے رٹھوا ہریام برج نی ٹاپ نی۔ فی الحال ایکسپینشن جوائنٹس نی کٹائی اور انہاں نی صفائی وغیرہ جیڑی ہے نا، او ہون لگی پئی ہے۔ اور جس لے ایکسپینشن جوائنٹ نی فٹنگ ہوسی تو انشاءاللہ تساں کی او اپڈیٹ دیساں۔ سیم ایہا صورتحال ہے اگے مڈل تک اور ادھروں اسلام گڑھ سائیڈ آلی بھی ایہا سیم صورتحال ہے۔ اور اے جناب لک ہے۔ باقی اس ویلے تساں دسیا کہ سیکنڈ آلا جیڑا نا، او پٹن لگے ہوئے ن، اور اس تو بعد پھر سیکنڈ تو بعد پھر مڑی کے بالکل گیٹا نے نال جیڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، اس نی بھی کٹائی ہوئی ہوئی ہے نے، جیڑا اچھنے میں تساں دسیا ہوا ہے۔ تے اس تو بعد پھر اس نی کٹائی کرسن اور مڑی کے جناب اس نی بعد وچ پھر فٹنگ ہوسی۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی ٹاپ نی، اور کٹائی جیڑی ہے نا، او تقریباً ہاف نی جیڑی ہے انٹری پوائنٹ تک کمپلیٹ ہوئی چکی ہے۔ اور اس تو بعد انہاں نی فٹنگ جیڑا ہوئی جاسی نا، اس تو بعد پھر دوسری سائیڈ جیڑی ہے نا، انہاں نی ڈرلنگ کرسن۔ افتتاحی تختی بالکل جناب اسے طرح ہی اجے، اور اچھا ہن جلنے آں بالکل سٹارٹنگ اچ اور تکنے آں کہ لاسٹ اپڈیٹ اچ جتھے تک کم سی اور اس ویلے کیا صورتحال ہے، کتنا کم جیڑا وے او مکی گیا وے۔ جی جناب، کیسا لگی رہیا تساں کی اج نا ولاگ؟ تساں کی اسلام گڑھ سائیڈ اپر ساری صورتحال دسی ہے اور ٹاپ اپر جناب تساں ساری اپڈیٹ تکی ہے کہ جناب ایکسپینشن جوائنٹس نی کٹائی جیڑی ہے او، اس تو بعد صفائی ہوئی رہی ہے، ڈرلنگ وغیرہ ہوئی رہی ہے۔ اور جیسے انشاءاللہ ایکسپینشن جوائنٹس نی فٹنگ شروع ہوسی نا، تساں کی او اپڈیٹ بھی دیساں۔ اور ہن جائی رہے ہاں انٹرنس اپر۔ تکنے کہ صبح نا جناب کتنا کم کیتا نے اور اس ویلے کیا صورتحال ہے۔ سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے، او بھی اج ہونی سی، اس نی اپڈیٹ بھی تساں نال شیئر کرنے آں۔ اور باقی نویں جیڑی کھدائی ہے نا، او تکنے کتھے تک پہنچی ہے۔ رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، کمپلیٹ اپڈیٹ تساں کی اس ولاگ نے اندر دتی ہے۔ اسلام گڑھ تو لے کے انشاءاللہ میرپور تک کیا کیا کم ہوئی رہے ہیں اور اس ویلے کمے نی کیا صورتحال ہے۔ اس جگہ نے وچ بھی مٹی سٹان لگے ہیں، چار پنج ٹرالیاں اس جگہ پر مٹی نیاں سٹائیاں نے۔ بعد وچ کہ انہاں کی اتھوں چانے نی کیا صورت حال ہونی ہے، کیا وجہ ہے اتھا مٹی سٹنے نی۔ اے او جگہ ہے جس جگہ تک دواں سائیڈاں پر ڈرین بنسی، اتھوں آنی کے پانی جیڑا نا منگلا ڈیم نے اندر شامل ہوئی جاسی۔ اے پورا ایریا اجے رہنا پیا۔ فائنلی پہنچی آئے ہاں جناب انٹرنس اپر، اور اس ویلے کنکریٹ مکسچر کھلتے ہوئے ہے، سائیڈ وال نی کنکریٹ کنٹینیو ہے اس ویلے، اور اس سائیڈ پر کھدائی نا کم جناب جاری ہے۔ کافی رش ہوئی گیا اس جگہ پر۔ ادھر ٹرالیاں، ادھر کنکریٹ مکسچر۔ واہ جی واہ، اس سائیڈ اپروں سریے نا کم جیڑا نا کنٹینیو ہوئی گیا ہے۔ جیڑا کل ایریا انہاں تیار کیتا سی نا، اس نے اندر وی سریے نا کم کنٹینیو ہوئی گیا ہے۔ ٹیماں ہور زیادہ آئی گئیاں اور کمے نے اندر ہن جناب کافی زیادہ تیزی آئی گئی ہے۔ سائیڈاں پر وی لائی چھوڑیا نے سارا سریا، کیونکہ سریا نی کٹنگ تساں پتہ نا پہلے تو انہاں کری کے رکھی ہوئی سی کتنا سریا لگسی۔ باقی ہن بیس وچ نشان وغیرہ لائی چھوڑے نے اور اس ویلے بیس نا جالا جیڑا نا او تیار ہوئی رہیا ہے۔ اس جگہ تک راتی کنکریٹ ہوئی سی تے اس تو اگے جناب اج کھدائی شروع ہوئی ہوئی ہے۔ او دیکھو کافی اگے تک لے گئے نا اج۔ اج نی ورکنگ سو تکن لگے ہو کہ اج اس جگہ پر سٹارٹ کیتا سی صبح، اور اس ویلے تکن لگے ہو کہ بڑی سپیڈ نال کم جیڑا نا کنٹینیو ہے۔ اور اچھا ہن اس سائیڈ پر تساں دسنے آں کہ سائیڈ وال نی جیڑی کنکریٹ سی نا، او کتھے تک پہنچی ہے۔ اے تکو جناب، اس جگہ اپروں سائیڈ وال نی کنکریٹ کنٹینیو کیتی ہے نے۔ اے آلا جیڑا جوڑ ہے، ٹھیک ہے، اس تو لے کے تقریباً ہاف تو زیادہ ہوئی گئی ہے اور اس ویلے بھی کنکریٹ کنٹینیو ہے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ اس ویلے اساں میرپور سائیڈ نی سٹارٹنگ تکن لگے ہوئے ہو کہ اس سائیڈ پر سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے نا کنٹینیو ہے۔ جیڑا سیکنڈ سٹیپ سی، راتی تساں دسیا سی، بالکل ریڈی کیتے ہوئے ہے کنکریٹ واسطے، اور اس ویلے اس نے اندر کنکریٹ کنٹینیو ہے۔ اور پارلی سائیڈ پر اج نی جیڑی کھدائی ہے نا، او ٹارگٹ تو بس کول پہنچنے آلے نے۔ پھر اس سائیڈ پر لین نی کنکریٹ ہوسی، جس طرح اس سائیڈ وال نی کنکریٹ فائنل ہوئی جاسی۔ اتنی جگہ رہی گئی ہے سائیڈ وال نی۔ اس تو بعد اگلے جیڑے دو بیڈ ہیں نا، او وی فائنل ہوئے ہوئے نے، یعنی کہ دو نی باٹم جیڑی ہے نا فائنل ہوئی ہوئی ہے۔ ایک راتی تساں دسی سی باٹم، او وی فائنل ہوئی گئی ہے، اور اس تو بعد اے آلی وی۔ پھر اس سائیڈ پر اگے شٹرنگ سٹارٹ ہوسی اور ادھروں انشاءاللہ کم سٹارٹ ہوسی۔ پارلی سائیڈ پر کٹنگ نا تکو کم۔ رٹھوا ہریام برج نا کم تیزی نال کنٹینیو ہے، اور میرپور سائیڈ پر روڈز نا کم کنٹینیو، دوواں سائیڈاں پر نالیاں بنن لگیاں نے۔ اس تو بعد ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس نی کٹنگ جیڑی ہے نا، او وی ایک سائیڈ جیڑی ہے نا، او گیڈا تک آئی گئے نے، اور اسلام گڑھ سائیڈ پر پلیاں نے، انہاں نیاں بیساں جیڑیاں نے، او وی بنن لگیاں نے۔ اور اس تو بعد ہن اس نے چھت نا جیڑا پروسیس ہے نا، اس کی وی کنٹینیو کرن لگے۔ بالکل جناب، سائیڈاں پر کیمیکل وی لائی چھوڑیا اور بیس وی تیار ہے اور سائیڈاں وی بالکل تیار ہیں۔ اور اس تو بعد ہن چھت اس نے نا کم جیڑا، او وی کنٹینیو ہونے لگا۔ اج نارمل روٹین تو جلدی انہاں ٹارگٹ اپنا پورا کری گھندا ہوا ہے۔ اور تھوڑا ایریا رہی گیا ہے، پھر اس تو بعد اس نی بیلنسنگ جیڑی ہے نا، وہ کنٹینیو ہوئی جاسی، جس طرح کرن لگے نا اندر صفائی وغیرہ، اور پھر اس نے اندر لیول کری کے پھر رولر چلاسن۔ اس سائیڈ پر رولر سٹارٹ بھی کیتے ہیں، کیونکہ اس سائیڈ پر بیلنسنگ ہوئی گئی ہے۔ یہ ساری اپڈیٹ رکھی ہے جناب، اساں رٹھوا ہریام برج نی کمپلیٹ اپڈیٹ دتی ہے اساں کی اس ولاگ نے اندر، اسلام گڑھ تو لے کے میرپور تک کیا کیا کم ہوئی رہے اور اگے مزید کیا کم کنٹینیو ہوسن۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی نا، وہ بھی تساں نال لازمی شیئر کرساں۔ اس سائیڈ پر علیحدہ ٹیم لگی ہے جناب سریے نی، اور بہت تیزی نال کم کنٹینیو ہے۔ بیس نا جالا بھی بنی گیا اور سائیڈاں پر بھی تکن لگے اساں کہ سریا جیڑا نا وہ کنٹینیو لگن لگیا ہے۔ اے دیکھو۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تے اسے نال میکی اس ولاگ وچوں اجازت۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔